بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. وآتوا النساء صدقاتهن نحلة، فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا. ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف. فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. يقول الله تبارك وتعالى: يا أيها الناس اتقوا ربكم. بسورة النساء لمن بات توقع لك مرافع، وهي السورة الرابعة حسب الترتيب الأخير للقرآن الذي استقر عليه الأمر بإجماع من الصحابة. في الصحيح سلفنا النبياتين صلى الله عليه وسلم صلاة الليل لا بقران كرتو سيጨርسوا في ركعة واحدة ما نجمروا بلنا النساء نجمروا وثلث بآل عمران. الترتيب الأول نو بلوا المحققون على الزاهن يالله القرآن ترتيب كتبه الصديق وبعده عثمان رضي الله عنهما متبعا وترتيب سلزه عرفتنيا مئرافنات. مضى تفسير الزهراوين بفضل الله سبحانه وتعالى، أسأله سبحانه وتعالى أن يجعله في ميزان حسناتنا. وقبلهما تفسير البقرة، وهذه هي الرابعة. دي نساء أو كلمة النساء بزوج سورة لا ስለተደጋገመ لزانو النساء تبلا يتسيمج. معظم القرآن እንግዲህ ሱወሮች የሚሰየሙት ውስጣቸው ባሉ كلمات إلا سور قليلة منها الفاتحة منها الإخلاص والأنبياء ውስጣቸው በለሉ كلمة የተሰየሙ እነሱ ናቸው ይላሉ። ስለዚህ ስለ ኒሳእ ስለምታብራራ ሱረቱ ኒሳእ ትባላለች። وهي مدنية تفسير لا عندنا እንግዲህ مدنية ናት። المكي والمدني فرقوا قبل الهجرة يورد مكي بالال في أي موضع والنزل، بعد الهجرة يورد دقمو من بالال بلانا بزمن يليوت بوقت بوتا سايهون بغزي. سلازي النساء مدنيان. فروق بلا يامتوت انغدي بين الصور المكية والمدنية. الصور المكية تركز على التوحيد وآياتها قصار غالبا، والصور المكية بالعكس
على تفاريع الشريعة وتركيز ميارجو آيوم طيالي هنا كنزوم مكاكل الصور المكية تخاطب الناس كلهم والمدنية تخاطب المؤمنين منهم فقط زي لكن مدنية نتيال من بلو جمر الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا يا أيها الناس منهم غالبين وقيدوا مالتنا سلذي لأهمية التقوى عمم الخطاب يا أيها الناس إلى الله سبحانه وتعالى أن أنت سوج هوي اتقوا ربكم جيتاتشهن فروا بامتثال أوامره واجتناب نواهيه ودي مفراتاتشهن مكنات الموجب للتقوى سيزرزر يتوسنوا الذي خلقكم من نفس واحدة كانديت هيوت كاندي نفس كآدم يفتراتشو هيوهنن جيتا فروت إلى الله سبحانه وتعالى وخلق منها زوجها كزات من نفس واحدة دقمو تندوان يفتر يوهنا الشيخ السعدي عليه رحمة الله كما نرى في التفسير خلقا جعل بم لا يفسر له لا مشاح إذا آدم تفتروا من طين اللازب كذابها لا آدم كساتشو تآدم ما تفتروا حواء ديبالنا يمست علاقة بتأم قوينا مالت بتأم قوينا ونرى في التفسير إن شاء الله لذلك عندت نفس يفتراتشو كزاي كاندت نفس دقمو تندوان يادرقه زوج ملون قد يطلقوا على الرجل وعلى المرأة في اللغة الفصحى زوج لا يتأت قبام لسيت سيهل وهذه لغة القرآن نوبلنا القرآن لأننا قنم زوجة من القرآن من أوله إلى آخره يقنم في أحاديث صحيحة من ملوال بلنا نعم على زوجة بتاء على ثلاث اللغة فصيحانات نوم مننا لسيت سيهل تاء ماس قبات على كلمة الزوج لغة فصيحة ولكن الفصحى عدم دخول التاء عليها دي فصحى مالت يا أفصح تأنيس له هنا مبالغة لبنت تفضيل لبت اسم التفضيل فصيح الملو دقمو يا لبت مسلزه نفسها زوجان تندوان كزاج كنفس يخلق أنجيتا فرو دي أهل التفسير والمؤرخون يذكروا تعالى دي آدم بتنيوبت كغرا قلنا تنتايشو ነው ሐዋ የተፈጠረችው ይላል ቆጥራሉ እንግዲህ በዚህ 18 በዛ 18 ነው የሚሉት ያሸበው የወንድ ይሄኛው ይጎላል ይሄኛው ሙሉ ነው ይላል እና አደም ከግራ ጎናቸው ጎናጥንት ሐዋ ስለተፈጠረች ነው የሴት ሙሉ ነው የወንድ ጎደሎ ነው ኹንሳ የሚባለው ነገሩ ካስቸገረ የጎናጥንቱ ይቆጠራል ይያሉ ፉቃሃዎች የሚሉት ነገር አላቸው ያሸባ ሙስተነድ ግን የለው የሰበተው في الصحيح ሴት من الضلع እንደተፈጠረች ሰብቷል ግን ضلعው ያደም ይሁን ያደም አይሁን በصحيح ምን ያለ ነገር የለም ይያልን من الضلع ነው የተፈጠረችው من في الصحيح ልታስተካክላት ብትችል ብትፈልግ አታስተካክላት መጠቀም ከቻልክ ያው ጎባጣዋ ያለ ነው استقامة ترجالش كان كسرتها وكسرها بعد روايات مسلم سلازي كزاج كنفس كانديت هيوت تندوان يفترن جيتا السن فروت وبث منهما أي من النفس وزوجها كزاي كانديت نفسنا كتندوا دقمو يزرقا إلى بث مالت ياسراجم بلو مفسروال نشر مالتنا بث رجالا كثيرا بزو وندوچين ونساء سيتوچንም ይላል الله سبحانه وتعالى እንግዲህ ካንድ አባት ካንድ እናት ይሄ አሁን የሚታየው በዓለም ያለው የሞተውም ያለውም የሚخلቀው ከነዛ ከሁለት ህይወቶች الله سبحانه وتعالى የዘረጋ የሆነውን ጌታ እሱን ፍሩት ስለዚህ አስላችሁ አንድ ነው ብሎ الله سبحانه وتعالى እንድንተዛዘብ يرقق ويعطف نا سبحانه وتعالى رجال الله كثيرا بملو وصفوا كثرة الرجال ممدوح سلهنا نو يلعلو ونساء لولاي كثيرا لالو عندنا مفسروች ያዚህ ቀደራል ላሉ دليل ያስፈልጋል كثرة النساء شباب ذم እንጂ መድህ ስላል አይደለ
የሚበዛው እኮ በዋቂዕ ማን ነው የሚበዛው ከወንድና ከሴት ግን ሴት መብዛት ምንድነው እየተባለ ነው لا يمتن به ስለዚህ رجالا وصفه بكثيرا نساء لم يصفه سبحانه وتعالى بكثيرا حكمه هنا يعني واتقوا الله الذي تساءلون به አሁን ደግሞ ያንን አላህን ፍሩት الذي ያጌታ ተሳአሉነ به በሱ ምትለማመኑ ምትጠያየቁበት የሆነውን ጌታችሁን ፍሩ እኛ ቅራአችን እንግዲህ بتخفيف السين ተሳአሉነ به ለከባድ ነገር ሲጠይቅ ሰውየው አላህን ማክበሩን ስለሚያውቅ ለአላህ ብለህ ይሄንን ነገር አድርግልኝ ይሄን እንደምትል የሆነ ሐጃህን ለማውጣት በአላህ እንደምትጠይቅ ሁሉ አላህን አንተ ቀድመህ ራስህ አላህን ፍራ አላህን ፍሩ አላህን ተገዙ አሁን بتخفيف السين ስንቀራ አንዲቱ ታ ተጠላ ነው ተተሳአሉና ነበር بحذف إحدى التاءين የኛ ቅራአ ተሳአሉነ به ብለው ሲኑን ሸድደው የሚቀሩ አሉ በዛ ሐዝፍ የለም ታኢቱን ወደ ምን ገልብጠው ማለት ነው ወደ ሲን ገልብጠው ተሳአሉነ ብለው የሚቀሩ አሉ በዛ ቅራአ ሐዝፍ የለም والارحام ዝምድናንም ፍሩ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እኛ አሁንም ቅራአችን بالنصب والارحام የሚቀሩ ይኖራሉ ስለዚህ ብዙ ጭቅጭቅ ይኖራል من حيث قواعد من حيث والقواعد اللغة يتساءلون به به ያለው ተሳአሉና ባለው እንጠለጠላል ጃር መጅሩር والارحام بلفظ الجلاله ነው የሚተዓጠፈው ይላሉ على قراءة النصب واتقوا الله واتقوا الارحام اي بان تصلوها وان لا تقطعوها ዝምድናን ቀጥሉ ዝምድናን ፍሩ ማለት ዝምድናን እንዳትቆርጡ ሌላ والارحام እንደዚሁ በነስብ ተቀርቶ በጃር መጅሩሩ መሐል ነው የሚተዓጠፈው የሚሉም አሉ ጃር መጅሩሩ ያሸባ به የሚለው ተሳአሉነ ባለው ሲንጠለጠል መሐሉ ምን ሆነ ነው ምንል ነስብ እኮ ነው መሐል ማዕሙል ሆነ አልሆነ ማዕሙል ስለሆነ محل نسب ነው በዚሁ በነስቡ ራሱ والارحام የሚለው على محل الجار والمجرور تعطف እንጂ بلفظ الجلاله تعطف አይደለም ስለዚህ والارحام በነስቡ ቂራአ ራሱ ረሂምንም በረሂምም የምትጠያየቁ የሆነ ስለዝምድና በዝምድና አምላክ ይባባሉ ነበር አህሉል ጃሂሊ ስለዚህ እንደዛ እንደምትባባሉ አሁንም ዝምድናን አትቁረጡ ቀጥሉ ማለት ነው والارحام ብለው በሚቀሩት ቂራአ በምን ሊተዓጠፍ ነው ተሳአሉና به والارحام ታል በዚህ بالمجرور እንግዲህ ضمير الجر قاعده ሳልፈናል አሸባ متصل እንጂ منفصل አይሆን ብለናል ይሄን قاعده አላል ስለዚህ አሁን ضمير الجر ላይ ከአጥፍን የሆነ ነገር ضمير الجر متصل እንጂ አይሆንም ብያለሁ عامሉ ምን መሆን አለበት ነው የሚለው ህጉ ያንን ضميሩን የጀረረው حرف በማዕጡፉ ላይ መደገም አለበት አይደለም እንለው وعود خافض لدى عطف على ضمير خفض لازما قد جعل هذا قول الجمهور ابن مالك ينلاله في الخلاص خافض جار مدغم حرفم ሆነ ስም على ضمير الخفض سنعطف لازم تدرجال وليس عندي لازما اذ قد اتى في النظم والنثر الصحيح مثبتا እኔ ዘንድ ግን لازم አይደለም አሉ ለምን اذ تعليليانات قرانم ላይ في النظم العربي شعر العربي ላይ مثبت ሆኖ ስለመጣ አውላ ነው እንል እንደው እንጂ ግዴታ አይደለም خافضون መድገም ብለው ابن مالك والارحام ضعف የለውም ነው የሚሉት በባኡ መጀረሩ وبالارحام ሳይባል እዛ በቀራም ላይ ያሳልፈናል صدنا عن سبيل الله وكفر به والمسجد الحرام እዛ ላይ እንግዲህ የተባሉ መልሶችንም የጅምሁሮችን አቅርበናል እዚህም ላይ እንደዛው እንላለን على كل الاحوال شيخ ابن عثيمين ያሉ تعالى في هذه الايه وامثالها قرآن يحكم ولا يحكم عليه بلنا اللغه قرآن لا يفرد ما جاء እንግዲህ والارحام قراءه ከተበተች
ሻዝ አይደለችም የሉጋዊዮችን የኑሐቶችን ቃዒዳ ማን ይፈርድበታል ይላል ቁርአን ይፈርድበታል ቃዒዳችሁ ለእናንተ ይሁን በቁርአን ከተገኘ ኻፊዱን መድገም ምን አይደለም ልንል ነው ግዴታ አይደለም ወደሊል ቂራአቱ ወልአርሓም طيب ከልአርሓሚ ተጀርሮ በሌላም የሚፈስሩ አሉ እሱ ደግሞ ሌላ ነስ ጋር ስለሚጋጭ እሱን አንለውም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ተቅዋው من ሙጂብ ተቅዋ አንደኛ ከአንዲት ነፍስ የኸለቃችሁ ሌላ ደግሞ እንግዲህ ይሄንን ሁሉ ያረጋላችሁ የምትለማመኑ የምትጠያየቁበትን ጌታ አላህን ተጠንቀቁት ፍሩት በማለት بتقواه سبحانه وتعالى ያዘናል إن الله ይላል ካነ ነው عليكم በእናንተ ላይ ረቂባን ተቆጣጣሪ ተጠባባቂ ስለሆነ ስራችሁ ከሱም ያመልጥ ከናንተ ስለሌለ እሱን ጠንቅቃችሁ አላህን ፍሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ረቂብ በሚለው ስሙ አያውን ደመድማል ስለዚህ አላህን መፍራት ينوربنا المالتنا كما أسلفنا مرارا وتكرار هذه الآية مع آيتين أخريتين أو أخريين نبيات صلى الله عليه وسلم خطبة الحجة بمبالو بزو خطوة والشولاي موعظة سيارقو جمعة سيخطبوا دروسوة سيارقو كنم آيات أمرو صوست آيات لميكارم في مسلم وغيرها سالفنا بما كتل وآتوا اليتامى يتيموችን ስጡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ኢቻሊፊቱ እንግዲህ ከተሳበ አዕጡ እንደማለት ነው ወዝነን ወማዕነን ብለናል አዕጡ اليتامى ሁለት ይነስባል اليتامى مفعول اول علامه نصبه فتح مقدر على الالف اموالهم ንብረቶቻቸውን ገንዘቦቻቸውን ለየታማ ስጡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እሽካል የለውም ይሄ ጀብ የቲም ሆኖ እንዴት ይሰጣቸዋል በኢቲባሪ ማካን ይያሉ ሚሉት ፈልሰፋል ይሄ አያው የሸባብ የሚሰጡበትን ጊዜ አያብራራ እሚለው የየቲሞች ገንዘብ ለማን መድረስ አለበት ነው ለነሱ መሰጠት አለበት ነው እንዳትበሉት ነው መቼ ነው የሚሰጣቸው ወደፊት የሚመጣው አያ ያብራራልና ስለዚህ የየታማን ገንዘብ ስለሚበሉ በዛ ሰዓት የየቲሞችን ገንዘቦቻቸውን ለየቲሞች ስጡ ይሄ አምር እንግዲህ የተضمن الحفظ والرعايه ልሰጠው የምትችለው ገንዘቡን ስትንከባከበውና ስትጠብቀው ነው ካልተንከባከብከው ካልጠበቅከው መሰጫው ሰዓት ሲደርስ መስጠት አትችልም ስለዚህ ለየቲሞች ገንዘቦቻቸውን ስጡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ولا تتبدلوا الخبيث بالطيب በጥሩ መጥፎውን አትቀይሩ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሁለት ፈስረዋል ሁለቱም ተፍሲር صحيح እንግዲህ የየቲም ገንዘብ ጥሩ እንኳን ቢሆን ያለ አግባብ ላንተ መብላቱ خبيث ነው መጥፎ ነው ስለዚህ እናንተ ጠይቡ ሐላሉ ያለላችሁ ያንን ሐላሉን የናንተን መብላትታችሁ የየቲሞችን خبيث አትብሉ አትቀይሩ ማለት አንድ ተፍሲር ሌላ እንግዲህ የቲሞች ጥሩ ገንዘቦች ካሏቸው እናንተ ዘንድ ደግሞ ወረድ ያለ ገንዘብ ካለ ገንዘብ ነው ብላችሁ የናንተን መጥፎውን ለነሱ ቀይራችሁ የነሱን ጥሩን አትብሉ እንግዲህ ፍየሎች ይኖራሉ ከብቶች ግመሎች ይኖራሉ ያሸበ ሁሉም በግና ሁሉም ግመል ሁሉም ፍየል እኩል አይሆን የየታማዎቹ እንግዲህ ሲማን ከሆኑ የሰቡ ምናምን የቲም ነው እሱ ማሁን አያስፈልገው ሚሉና ምን ያረጉ ነበር የነሱን የከሳውን ለየቲሙ አድርገው የየቲሙን ጥሩን ይበላሉ ይሄንን አታርጉ ቅድምም በተባለውም ተፍሲር ተፈስሯል ولا تاكلوا አትብሉ اموالهم ገንዘቦቻቸውን ኢላ አምዋሊኩም ወደናንተ ንብረቶች ጨምራችሁ አትብሉ እንግዲህ ኢላ ምንድነው ምን ትሆነው ብለናል معناها الاصلي الانتهاء ምንድነው ምትሆን الغايه لكن يا አሁን አይገጥም ስለዚህ ኢላን في هذه الايه من ብለው ይፈሰረዋል بمعنى مع بلا لا تاكلون على بابه አድርገው የነሱን ገንዘቦች አትብሉ ኢላ አምዋሊኩም ማለት مع اموالكم አንዳንዶቹ لا تاكلون فعل ضمنوه معنى لا تضم ኢላን على بابها الاصل ያርገው ሁለቶቹን እንግዲህ እናነጻጽራለን ኢላ بمعنى مع መምጣቷ فعل
تضمينه معنى فعل آخر مبزاو في لغة العرب يتنياونه تضمينه مبزاو إلا بمعنى مع كممتاته من يبزا تضمين الفعل معنى فعل آخر لذا القرآن مفسره بالأكثر الغالب بمعنى مع كما أدرك لا تأكلون لا تضموا بلن نفسرن تضمين ستن بزا مفسرونه أرجحوا سلزي النسون جنزب ودنا أنت جنزب تمراتشو هاتبلو إذا مفهوم المخالفة من دون የነሱን ገንዘብ ብቻውንስ ይቻላል አይቻልም የየቲሞችን ገንዘብ ወደ ገንዘብ ሳትጨምር ብቻውን መብላት እሱን አያረጉም ነበር በአብዛኛው ሸባብ ይሄኮ ሒላኮ ነው የየቲሙን ገንዘቡ ጋር ያቀላቀልና አስመስሎ ምን ያደርጋል ይበላል ዋቂዑ ይህ ስለሆነ ዋቂዕን የሚያብራራ ሁክም ቀይድ የለውም ብለን مفهوم المخالفة من دونه من الأشباب قواعد وجهنكم أستوصل نجارون لجوتشون ولا تقتلوا أولادكم خشية إملاقينكم من الأولاد بلنا ميارقوت نزهم يكلاقلوا سلام يبلو يأتي موتشن جنزب إن أنت جنزب قارات تبلو مالت واقعون لما برارات سلونا بتشاون من باب أولى من أي درجم حراما أي بلام بتشاون واقعو يا سلنا برا واقعون ميابرار أنكس سلوان إنه እንግዲህ ወደ መዝኩር ነው የሚመለሰው ሁለት ነገር ነው የተዘከረው አንደኛ تبدل الخبيث بالطيب ሌላ ضم اموال اليتامى الى اموالهم واكلها ያውን የተዘከረው خبيثን በطيب መቀየር የየቲሞችን ገንዘብ መብላት ካነ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala حوبا ወንጀል ነው كبيرا ትልቅ የሆነ ወንጀል ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala حب እንግዲህ ታት ካልገባበት አንዳንድ ሉጋዎችንም ኢልማም ማድረግ ያስፈልጋል ብለናል ተضم حاؤه ታ መጨረሻው ላይ ከገባይ حائቱ ምን ትሆናለች ነው የሚሉት ትፈታሃል ወግሲል حوبتي የሚልኮን ቀራለን ሐዲስ ላይ ታ ካለበት መጨረሻው ላይ حائቱን ምን እናረጋታለን ትፈታሃል ذل ላይ እንዳል ذل እኮ ታከለለው ዛሉ ይضمማል ብለናል ታከ ገባይ ዛሊቱ ትከሰራለች ضربت عليهم الذله الذله ተብሎ አይቀራ ታባት ገባ ግን ምንድን ነበር ምንል ذل بالضم ይሄም ታከለለ حوب ታካለ حوبه طيب على كل የየቲሞችን ገንዘብ መብላት ገንዘብህም ጋር ሆነ ብቻውን خبيثን በطيب መቀየር መለወጥ ከባድ ወንጀል ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያስጠነቅቀናል ወንጀሎች እንግዲህ ወደ ሁለት ይከፈላሉ على القول الراجح من اقوال اهل العلم ذنب صغيره كبيره ሁሉም ከባኢር ነው የሚሉ አንዳንድ አይማዎች አልተፉም لكن لا ان تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم ዛላይም ይመጣልናል في نفس الصوره እዚህም حوبا كبيرا ብሎ መወሰፉ እንግዲህ አነስ ያለ ወንጀልም አለ ይሄ ከከባባዶች አክሉ አምዋሊ ሊታማ ወደፊትም ይመጣልናል ተአኪዳን ከትላልቅ ወንጀሎች ነውና የየቲሞችን ገንዘብ ጠብቆ ተንከባክቦ ሲነሩስ ዲስደርሱ መስጠት ማድረስ እንጂ ሙሉ አርጎ መብላት حرام እንደሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል وإن خفتم بتفروا إلى الله سبحانه وتعالى فمن خاف من موس جنفا لا يسلفنا الخافا بمعنى علم مفسرون دالو لكنه مرجوح على بابه بتفروا بغالب الظن ألا تقسطوا مالت فتحاوي لا تهونوا في اليتامى بسيتوج يتاماوج እንግዲህ የታማ ለወንዶችም ለሴቶችም ይሆን ነበር بقرينه ما بعده فانكحوا بالو قرينا ذلا አያው ላይ የተፈለገው የታማ አንሳ ሴቶች የታማዎች ማለት ነው በእነሱ ላይ ብትፈሩ አድላ ለማድረግ ፈንኪሑ እነሱን ተውና አግቡ ማጧበ ለኩም من النساء ከሴቶች ለናንተ ያማረ طيب የሆነውን አግቡ خبيثን አታግቡ መስና ሁለት አግቡ ሁለት እንግዲህ ማዕዱል ነው ይላል ወثلاث ሶስት የፈለገ ሶስት ወሩባዓ አራት فإن خفتم بتفروا هنم ألا تعدلوا
ፍትሃዊ መሆንን አለመሆንን ብትፈሩ እንግዲህ ሁለት ካገባው 3 4 ካገባው በትክክል አላስተዳድርም እظልማለሁ ብላችሁ ጀውርንና ظልምን ብትፈሩ ፈዋሂደተን ፈንኪሑ ዋሂደተን እኛ ቅራአችን በነስብ ነው በረፍዕ የሚቀሩ አሉ እሱም ወጅህ ይኖረዋል አንዲት ብቻ ግቡ ነው የሚለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ አው ማ መለከት አይማኑኩም ወይ ደግሞ እጆቻችሁ ቀኞቻችሁ በመለኳት ተብቃቁ እንግዲህ ሚልከል የሚን የሚባል ይሄ ሪቅ የሚባለው ድሮ ስለነበረ በሚልከል የሚን ብቻ መጣቀም ስለሚችል በሷ ብቻ ተብቃቁ ታሪያ ከሆነች እንግዲህ ቀስም አይወጅብበትም ሚስቱ ጋር ምን ጋር ያቺ ሚልከል የሚንህን ብቻ እሷን ብቻ ተብቃቁ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ፈዋሂደተን ብለናል ፈንኪሑ ዋሂደተን ፈንኪሑ ማ መፍዑል ነው ለንኪሑ በሷ ነው የሚተዓጠፈው ፈዋሂደተን ወይ ደግሞ አው ማ ምለውም በመንሱብነት ማ ትተዓጠፋለች ዋሂደቱን ባሉት ማ መሐሉ አረፍ ይሆናል ذلك باند وين بملك اليمين مبقاقاتاችሁ اسم الاشاره فواحده ودالونا وما ملكت ነው የሚመል ادنى يقرب ነው ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ አላ ተዑሉ አላ ተጁሩ ወላ ተظلሙ ተሐቅ ላትዘነበሉ ላትበድሉ ቅርብ ስለሆነ 2 3 4 አግብቼ በትክክል አላስተዳድርም ብላችሁ ምትፈሩ ከሆነ 2 3 4 ማግባቱን ተውና ባንዲት ተብቃቁ ባንዲት መብቃቃትህ ከዙልም እንድትድን ያቀርበሃል ቅርብ ነው ወይ በሚልከል የሚን ብቻ ተብቃቁ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ስለዚህ ሙቀየር ነው ሸበ አክثر من واحده ማግባት አንደኛ استطاع ይشرط استطاع ኑሮህ ደግሞ عدل ይشرط عدل ማታረክ ከሆነ ማታስተካክል ከሆነ በራስህ ላይ ጀሃነምን በር መክፈት የለብህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለት ሴቶች ኑረውት ወደ አንዲቱ የተዘነበለ يوم القيامه ሽቁ ማኢል ሆኖ ቀሰቀሳል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወዒድ ከቢር ለዚህ استطاع شرط ነው ብለናል ላንዲቱም እኮ እንደዛ ነው في سوره النور ምንድነው የሚለው وليستعفف الذين لا يجدون نكاحا حتى يؤتيهم الله من فضله طيب على كل እንግዲህ የመጀመሪያው አያው بدايه الايه የታማ ይኖራሉ አባት የሞተባቸው ትናንሽ ሴት ልጆች ወልዩዋ ابن عمها ይሆናል ابن عمها እኮ ለሷ ምን ይሆንላታል ሊያገባት ይችላል እና ወልዩዋም ነው ማግባትም ይችላል እንግዲህ አድል ያረጋቸው ነበር ሌላ እንዳታገባ ይገረግራታል እሱ ደግሞ ለገንዘብ ካላት መልክ ካላት ያገባታል ባይሆን ሌላው ሰው የሚሰጣትን መህር አይሰጥም ይሄን ከፈራችሁ እነሱን የታማዎቹን ተውና ለሌላ ዳሩና እነሱን ሴቶች እነሱ ብቻ አይደሉም ሌሎች አጅነብያቶች አሉ ከነሱ ጠይባቶቹን ኸቢታቶችን ሳይሆን እነሱን ሰው እንደሚሰጠው መህር ሰጣችሁ የቻለ 2 የቻለ ሌላው ደግሞ 3 ሌላኛው 4 ከዛ በላይ አይቻል እንግዲህ የሚያመጡት ፈልሰፋ አለ ያሸባው ያ ፈልሰፋው ለማሐለለው ሆነ ሙኻጦቦች እንግዲህ ፈንኪሑ የተባሉ ኡማው እኮ እንዳለ ነው እኮ ሙኻጦብ ያሸባው 2 የፈለገ ያም 2 ያገባል ያም 2 የፈለገው ደግሞ ያ 3 ስለዚህ አንድ ሰው አይደለም የሚያገባው እና ከ4 በላይ ምናምን ይያሉዝ የሚያመጡት ፈልሰፋው ቦታው ላይ አይደለም እየተባለ ነው ኢሽካል አስለን في الايه የለውም ኢሽካል የሚኖረው ፈንኪሑ ማጣበለኩም من النساء 2 و3 و4 ቢል ነበር ትንሽ ኢሽካል የሚኖር አይደለም የሆነው ይሄ ግን ኢሽካል የለው 2 3 4 ሙኻጦቦቹ ብዙ ናቸው ፈለገ 4 ያገባል ከ4 በላይ ቁርአንም ሐዲስም ከልክሏል ሼኽ አልሰዕዲ ሚሉትን ደግሞ ኢጅማዕ አለ ይላሉ እናያለን ስለዚህ አውሊያ የታመን ኒሳ በሴት የቲሞች ላይ አድል ከፈሩ እነሱን ትተው ሙጃወዝ አድርገው ሌላ የፈለጉትን የበቃላቸውንና ጠይባቶችን ማግባት ይችላሉ طيب ስለዚህ ከአንድ እስከ 4 ማግባት بنص هذه الآية بالشرطين المذكورين آنفا
عدل على رقم يالا اقساط على رقم بنفسي على التمامن بلو يفرع يقينا يهننم بياوقم بغالب ظنه بفرع ሁለት ማግባት ሶስት ማግባት አራት ማግባት حرام ነው በሱ ላይ የሚብቃቀው ባሁኑ ሰዓት ባንዲት ነው ሚልከል የሚን ባሁን በእኛ ሰዓት ምን ስላልሆነ ስለሌለ ማለት ነው ባለበት ሰዓት አንዲቱንም ትቶ በሚልከል የሚን መብቃቃት ይሄ ከምንድነው ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አለ يعول አለ يعيل ያሉ የሚያመጡት ፊዕል አለ ተፍሲር ኢብኑ ጀሪር الطبري ያለው ሰው ከሊመት አላ ተዑሉን ያብራራሉ የሆነ መስአላም ያመጣሉ እሱን ያያል አላ ተጁሩ አላ ተظلሙ ማለት ነው እንግዲህ አለ يعول ጃራ وظلم ነው አለ يعيل ከሆነ افتقر او كثرت عياله ነው ቦታ የለውም እዚህ ላይ አላ ተዑሉ ስለሆነ ያለው አላህ Subhanahu Wa Ta'ala ظلم لا تظلموا قرب ያለ ነው وآتوا النساء ለሴቶች ስጡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ከሊማው ጀመራሁን ሱራይቱ የተሰየመችበት እዛም ላይ ወኒሳአን ብሏል እዚህም ላይ النساء صدقاتهن ሙህሮቻቸውን ስጧቸው ኒህለተን መስጠትን ስጧቸው ኒህላ እንግዲህ አጥያ ማለት ነው ብለው ለአቱ من باب معنوي ሆኖ مفعول مطلق ነው የሚለው አሉ والشيخ السعدي يفسر تفسيرا آخر نحلة مالت نفساችሁ የወደደች ደስ ያላችሁ ሲሆን ስጧቸው يا شباب المهر له عدة أسماء ብዙ ስሞች አሉት ከዛ መካከል صداق ይባላል نحلام ይባላል መህርም ይባላል አጅርም ይባላል وجورهن الى الكون قرآن ስለዚህ አንዳንድ ዘናዲቃዎች ኡጁራሁን የሚለውን በዛሂሩ ይዘው ይህን ዚናን ቁርአን እኮ ያሸባብ حسن القصد ያስፈልጋል ብለናል ቁርአንን ለመፈሰር ሁሉን ሸርጦች አሟልተህ ሲያበቃ ደግሞ ቀስድህ ምን መሆን አለበት ቀስድ ሐሰን ያለህ መሆን አለበት ስለዚህ አጅር ማለት اسمه من اسماء المهر ነው የተባለ ነው ኡጁራሁን ሙሁር ወዝነ ነው ማለት መህርም ማለት አጅርም ማለት አቀራሩም አንድ ነው ኡጁር ሙሁር ወዝናቸው ማዕናቸው አንድ ነው ስለዚህ ለሴቶች መህሮቻቸውን መስጠትን ስጧቸው ዋጅብ ነው ለሴት መህር መስጠት ዋጅብ ነው መህሩ የሷን ለአባቷ ለአጎቷ ለወንድሟ ሳይሆን የምትመልከው እሷ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ሶዱቃቲሂን ይሄን ሶዱቃትን ወደ ማን አስጠጋው ወደ ሴቶቹ ነው ያስጠጋው ወደ ራሳቸው የምትገባልሽ መህሩ የራሷ እንግዲህ ተሰሩፍ ታረጋለች ተዛ ከመህሯ ለባሏ ግማሽ ከታው የተወሰነ ከታዎች አያው እንደሚዘረዝረው ትችላል ለአባቷም ለወንድሟም ከመህሯ ፈቅዳ ምንም ሳትገደድ ምንም ሳትፈራ ከሰጠች ይችላል አለዛ የልጁን መህር መብላት አይችልም طيب فإن طبنا بيودوا لكم لنانت ايها الازواج عن شيء كهونه ነገር منه ማለት ከዛ ከመህር ነፍሰን ከነፍሳቸው በኩል ተምይዝ ነው ቢወዱ ቢፈቅዱላችሁ فكلوه ያንን የፈቀዱላችሁን ብሉት ሃኒአን የሚበቃ ሲሆን መሪአ አቂባው ያማረ ሲሆን ይላሉ ሃኒአን መሪአን እንግዲህ ባንድ ሐላልን ጠይበን እንደማለት እንግዲህ መህር ነበረ ተስማምታችሁ 10000 መህር ሰጣለሁ አልክ ከዛ ከ10000 5ቱ ይበቃኛል 5ቱን ወሰደው አለች فكلوه ሃኒአን መሪአ ባይሆን ያ ሸባብ እንግዲህ ሼም ማስያዝ አያስፈልግም አንተ የሆነ ነገር አድርገህ ሴቶች ደካማዎች ስለሆኑ እንድትተውልህ ጫና ካሳየህ አይሆን ከእንትብና ነው ይያለ ያለው አላህ Subhanahu ነፍሳቸው ከራሳቸው አመንጭተው ራሳቸው አፉታሉ ከፈቀዱላችሁ የሴት መህር ቀማን እንዳትሉ እንግዲህ የሴት መህር መቀማት የሴት ገንዘብ መብላት እኮ ከባድ ወንጀል ነው እዛ ውስጥ አይገባም እሷ በእختيارዋ ፈቅዳ ከሰጠች እሱን መብላት ሐላልን ጠይበን መብላት ትችላላችሁ የሁሉን ሐቅ ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚጠብቀውና የሚናገረው طيب ولا تؤتوا السفهاء ሞኞችን አትስጡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala የሰፊህ ጀምዕ ነው ሱፋሃ አምዋለኩም ንብረቶቻችሁን አትስጧቸው እንግዲህ የነሱን ንብረት ሚንከባከባው ለያ ሱፋሃ የሱፋሃዎችን ገንዘብ እንደራሱ ገንዘብ ማየት አለበት ማለትን እንዲጠቅመን ነው
ወደ ሙኻጠቦቹ የሱፋሃዎችን ገንዘብ ወደ ሙኻጠቦቹ ያስጠጋው አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ልክ የነዛን የሰፊ የየታማዎች ገንዘብ አንተ ዘንድ ስትይዝ እንደማን ገንዘብ ማድረግ አለብህ ለማለት ነው። እንደ ራስህ ገንዘብ ማድረግ አለብህ። ወይም ደግሞ እናንተም አውሊያኡል ኡሙር ወከዛሊከ ሁም አንድ ናችሁ ፈሰሊሙ ዐላ አንፉሲኩም የሚለው ላይ እንዳለ። ስለዚህ ንብረቶቻችሁን አትስጧቸው። አለቲ ያቺ ገንዘብ ጀዐለ ላሁ ለኩም ቂያመን ለእናንተ መቋቋሚያ ለዲናችሁም ለዱንያችሁም ያረገላችሁን ገንዘብ አትስጧቸው፣ ያባክኑታል ያጠፉታልና ነው። ወርዙቁሁም ፊሃ ባይሆን ከዛች ከገንዘብ ረዝቋቸው፣ ጉርሳቸውን ስጧቸው። ወክሱሁም አይ ፊሃ ከዛች ከንብረቶቻቸው ልብሳቸውን ጉርሳቸውን የሚበቃቸውን ያህል بالمعروف ስጧቸው እንጂ ገንዘቡን እንዳለ እንዳሰጧቸው። ወቁሉ ለሁም ለነሱ በሏቸው ንገሯቸው ቀውለን ማዕሩፋ በጎ የሆነን መልካም የሆነን አባባል። እኛ እኮ ልንቀማችሁ ልንወስድባችሁ ሳይሆን እናንተ የሚጠቅም የሚጎዳችሁን ስለማታውቁ እኛ ገንዘባችሁን ጠብቀን ሲሻላችሁ ኖርማል ስትሆኑ ለመስጠት ነው እንጂ ለመውሰድ አይደለም እያላችሁ ጥሩ ጥሩ ቃል አሰሟቸው። እንደዛ ስትለው እኮ ሰፋሃው ምን እያለለት ይሄዳል? ይሄ ማዕናውያትን መጠበቅ ሞራል የምንለው እኛ ማለት ነው። እሱን መጠበቅ ግድ ነው። እየተሻለው ይሄዳል። ያንተ እኮ በቃ አሁን ጥሩ እየሆንክ ነው፣ ጎበዝ እየሆንክ ነው። ገንዘብህን እኮ ልበላባህ አይደለም እኔ እየተንከባከብኩልህ እያተረፍኩልህ ነው። ደግሞ ደህና ሆኖ ሲሻልህ ደህና ሆነህ ኖርማል ስትሆን ምን አደርግሃለሁ ትለዋለህ። ያንተ ነው ንብረቱ፣ ሰጠሃለሁ። ራስህ እንደፈለክ ትነግድበታለህ፣ እንደፈለክ ትለውጣለህ እያልክ ስትለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ ምን ሊያደርገው ይችላል? ሊድን ይችላል። ሰፋሃው ሊለቅጠው ወደ ሩሽድ ይገባል። የዛ ጊዜ ይሰጠዋል። ወብተሉል የታማ የታማዎችን ሞክሯቸው ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ፈትኗቸው ማለት ነው። ወልብትላ هو الامتحان والاختبار حتى إذا بلغوا النكاح ጋብቻ የደረሱ ጊዜ ይላል ወል ብሉግ فإن آنستم بالتوقو منهم كالنس رشدا بلهنة بالتوقو إلى الله سبحانه وتعالى فادفعوا إليهم أموالهم ንብረቶቻቸውን ወደ እነሱ ስጧቸው። ገፍትሩ ማለት ስጡን። እንግዲህ የቲም كما نرى في التفسير سن البلوغ لدرس አካባቢ سن الرشد ከገንዘቡ የተወሰነ ይሰጣል። ችን ገንዘብ እስኪ ሄድና እዛ ሱቅ ሽጥና ለውጥ ይባል ሄዶ በደንብ አድርጎ ገቢቶ ከመጣ ምን ሆነ? ባሊግ እኮ ሆኗል። ሩሽዱንም ማገኘ ብሉግም ማገኘ። ከዛ በኋላ ንብረቱ ይሰጣዋል። ኸልጥ ካረገ بمجرد البلوغ ምን አይደረግም? አይሰጥም። ብሉግና ምን እንግዲህ ሰፊህ ከሆነ ሩሽድ ብቻ ይጠየቃል ይያልን ነው፣ መድረስ አለበት። የቲም ከሆነ ደግሞ ብሉግም ምን ማድረግ አለበት? ሩሽዱንም ብሉግንም ማሟላት አለበት። ስለዚህ ብልህነትን ኢናስ ማዕሪፋ ካደረጋችሁ ከነሱ ገንዘቦቻቸውን ስጧቸው። ይሄ እንግዲህ መቼ እንደሚሰጡ ይሄ አያ ያብራራ ነው። ወላ ተኡቱ ምንድነው እዛ ላይ የቀራ ነው አያ ወአቱል የታማ አምዋለሁም ወቅት አልሐደደም ያልን ነው። ገንዘቦቻቸው ይጠበቁ ይራቡላቸው እንጂ ለነሱ ይድረሱ መበላት የለባቸውም ማለትን እዛ አያ ላይ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነገረን። መቼ እንደሚሰጡ ደግሞ እዛ አያ ላይ ወላ ተእኩሉሃ እነሱን ገንዘብ አትብሉ እስራፈን የምታባክኑ ስትሆኑ ወቢዳረን የምትቻኮሉ ስትሆኑ አንየክበሩ ማለት እነሱ ትልቅ መሆናቸውን ተሽቀዳድማችሁ አትብሉባቸው። ይሄ ልጅ እኮ ካደገ ይነጥቀኛል፣ ይሄን ገንዘብ እንደፈለኩ እንዳረግ ይከለክለኛል፣ አቅማዳም ከደረሰ ብላችሁ ይሄንንም ስለሚያረጉ ነው። ያንን ለመሽቀዳደም ብላችሁ የየታማዎችን ገንዘብ አትብሉ። ومن كان غنيا فليستعفف ሀብታም የሆነ የየቲም ገንዘብ ከመብላት ትንከባከበውና ወልይ እንኳን ብትሆን ይጠንቀቅ ይጠበቅ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ومن كان فقيرا ደሃ የሆነ ደግሞ فليأكل بالمعروف በበጎ ሸርዑ በሚያስፈርደው የሱን አምሳያ የሚያረገውን ያህል የሱን ስራ የሰራን ሰው የሚወስደውን ያህል እሱን ይብላ። فإذا دفعتم إليهم أموالهم የታማዎች እንግዲህ ባሊጎች ሆነው ራሺዲን ሆነው ገንዘቦቻቸውን የሰጣችኋቸው ጊዜ فأشهدوا عليهم
አስመስክሩ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ገንዘቡን ስትሰጠው እንግዲህ እማኝ ይባላል በእኛ አባባ በእማኝ ፊት መሰጠት አለበት የቲምም ሆኖ እኮ ያጀባል በተለይ ባሁን በእኛ ሰዓት አስቸጋሪ ሰጠ አይኔ በህፃንነቴ እኮ እሱ ዘንድ ነበር ንብረቴ አልሰጠኝም ሊል ይችላል አይችልም ያ እንዳይሆን ንብረቱን ስትረካከቡ በማኝ ፊት ይሁን አስመስክሩባቸው ለመስጠት ገንዘቡ የቲሙ እጅ ለመድረሱ ሹሃዳዎች ምስክሮች አስመስክሩ እንግዲህ ስንት እንደሚመሰክር እዚህ ላይ አልተናገረም ማል ላይ የሚያስፈልገው ስንት ምስክር ነው ብለናል ሁለትም እንግዲህ አራት የሚያስፈልግበት ብቻ ምስክር ምን ላይ ነው ብለናል አጀባብ ይሄ ዚና የሚባለው አርባዓት ሚንኩም ይላል ሌላ ማልነክ ምናምን ነገር አንድም የሚበቃበት አለ ላኪን የገንዘብ ነክ واستشهدوا شهيدين آية المداينة من رجالكم إن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء بتفاصيل أخرى الزالين دالفوا أسمسكروا وكفى بالله حسيبا تملي بايتو وكفى فاعل الله قياسا مضطردا تجمر عليه بلنال الله بكينو በተመራማሪና በተጠባባቂ በኩል እሱም ይመሰክራል እናንተም ደግሞ ከሰዎች ለየቲሞች ገንዘቦቻቸውን ስትሰጡ አስመስክራችሁ ነው መስጠት በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ኢርሻዳቱን ይነግረናል ونعود الى تفسير الشيخ تفسير سورة النساء وهي مدنية افتتح تعالى هذه السورة بالأمر بتقواه والحث على عبادته والأمر بصلة الأرحام والحث على ذلك وبين السبب الداعية الموجب لكل من ذلك እንግዲህ አላህን ተቅዋ አምር بصلة الأرحام والحث على ذلك ይሄን የሚያስወጅበው እንግዲህ ሰበቡ ወደዚህ የሚጣራው ምክንያቱ ምንድነው وأن الموجب لتقواه لأنه ربكم الذي خلقكم ورزقكم ورباكم بنعمه العظيمة التي من جملتها خلقكم እንግዲህ ትላልቅ ጸጋ ይዋለላችሁ ስለሆነ ነው እሱን መፍራት ያለባችሁ ከነዛ ከትላልቅ ኒዓሞች እናንተን መፍጠሩ من نفس واحدة وجعل منها زوجها ليناسبها فيسكن إليها روم لا يندممتا ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة እንግዲህ የሰው ባለቤቱ ከሌላ ጅንስ ቢሆን እንዴት ብለው ይኗኗራሉ ያሸባ ፉቃሃዎች እኮ ያመጣሉ ጅንያ ያገባ ጅን ኢንሲያ እንዴት አይነት ኑሮ ይኖራል ያሸባ ስለዚህ ይሄ من نعمه سبحانه وتعالى ذا في سورة النحل يمتعلنا والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات إلى آخر ما ذكر الله سبحانه وتعالى فلازم من نعمه مناسب اندهون اندت تسمعمو كنانتو يهونا من أرق الله زوج فيسكن إليها وتتم بذلك النعمة ويحصل به السرور ليناسب بالون متعاطفون وكذلك من الموجب الداعي لتقواه تساؤلكم به وتعظيمكم يهم تقواون كم يسبت النواب حتى إنكم إذا أردتم قضاء حاجاتكم ومآربكم من عطف المترادف توسلتم بها بالسؤال بالله توسلتم بها لا توسلتم إليها من النسخة قال أوضح فالله بمتأيك ودا حاجاتك تدرس الله فيقول من يريد ذلك لغيره أسألك بالله أن تفعل الأمر الفلاني لعلمه بما قام في قلبه من تعظيم الله الداعي ألا يرد من سأله بالله فكما عظمتموه بذلك بمتأيك عند كبراتشوت عند لكاتشوت فلتعظموه بعبادته وتقواه ثم بمملك ثم بمفراتم الله معظم اللباج وكذلك الإخبار بأنه رقيب إن الله كان عليكم رقيبا بلو من ناقر الله سبحانه وتعالى أي مطلع على العباد في حال حركاتهم وسكونهم وسرهم وعلنهم وجميع الأحوال وجميع أحوالهم من دال يتقوم يدو جميع أحوالهم مضاف إليه متو جميع الأحوال يتشاليتو بدل من المضاف إليه لك مراقبا لهم فيها في جميع أحوالهم الله تقول مما يوجب مراقبته وشدة الحياء منه بلزوم تقواه الله انقدي تقطعت علينا وقال እሱ እንግዲህ አዘዘብህ ቦታ እንዳያጣ ከለከለብህ እንደ وفي الإخبار بأنه خلقهم من نفس واحدة وأنه بثهم في أقطار الأرض الأقطار هي الجوانب مع رجوعهم إلى أصل واحد يهن مذكر دقم لمندنا ليعطف بعضهم على بعض ويركك بعضهم على بعض ندن التزازن
አንዱ ለአንዱ ረቂቅ ቀጭን እንደሆነ እንደንዳና እንዳይሆን ለዛ ነው ካንድ የፈጠራችሁን ከዛይ ካንዲት ነፍስ ደግሞ ዘውጇን ያረገ አስላችሁ አንድ ነው እንግዲህ ኩልኩም ለአደም ወአደም من تراب قالوا نبيات صلى الله عليه وسلم ይሄን አራት الجاهليه ሲያወግዙ في مجمع عظيم حجة الوداع له الله سبحانه وتعالى كنانت عبية الجاهليه ناس وقدوال اسود على ابيض ابيض على اسود درجه የለውም ቀባኢል ያረግናችሁ እንድትተዋወቁ ነው የተለያያችሁት አላህ Subhanahu Wa Ta'ala إن أكرمكم عند الله أتقاكم ሰው ለሁለት ይከፈላል በሩን ተቀይ ነው ፋጅሩን ሸቂ ስለዚህ من البر التقي መሆን ነው የሚያስፈልገው وقرن الأمر بتقواه بالأمر ببر الأرحام والنهي عن قطيعتها ليؤكد هذا الحق والأرحام ብሎ ደግሞ በሱ በተቅዋው በማዘዙ ይሄንን ስለት الأرحام ያጣመረው ለምንድን ነው طيب በአርሃም እንግዲህ ቢርህሳን እንድናረግና ከመቁረጥ የከለከለን ይሄ የዝምድና ሐቅ ከበዳለ መሆኑን ለማጠንከር وأنه كما يلزم القيام بحق الله كذلك يجب القيام بحقوق الخلق خصوصا الأقربين منهم بل القيام بحقوقهم هو من حق الله الذي أمر الله به ذا قواعد الحسان لا من ذلك وتأمل كيف افتتح هذه السورة بالأمر بالتقوى يا أيها الناس اتقوا وصلة الأرحام والأزواج عموما ثم بعد ذلك فصل هذه الأمور أتم تفصيل من أول السورة إلى آخرها فكأنها أي السورة مبنية على هذه الأمور المذكورة مفصلة لما أجمل منها موضحة لما أبهم نقدي مجمر عليه إجمال أرجو ذكر بهلا يزرزر إلى آخر السورة وفي قوله وخلق منها زوجها تنبيه على مراعاة حق الأزواج والزوجات والقيام به ما تطابقنا حقوق الزوج والزوجات ما تطبق اندالبت إمارات لكون الزوجات مخلوقات من الأزواج فبينهم وبينهن فبين الأزواج وبين الزوجات أقرب نسب وأشد اتصال وأوثق علاقة أقرب من النسخان دالله يتقوا مال وقوله تعالى وآتوا اليتامى أموالهم هذا أول ما أوصى به من حقوق الخلق في هذه السورة دي من حقوق الخلق إتاء اليتامى أموالهم يمجمر وهم اليتامى الذين فقدوا آباءهم الكافلين لهم من كباكبوا أبات وتشاتشون يعطوا في بعض النسخ فقدت آباؤهم الكافلون تغيير وهم صغار ضعاف لا يقومون بمصالحهم فأمر الرؤوف الرحيم عباده أن يحسنوا إليهم وأن لا يقربوا أموالهم أموال اليتامى إلا بالتي هي أحسن وأن يؤتوهم أموالهم إذا بلغوا ورشدوا كاملة موفرة وأن لا يتبدلوا الخبيث الذي هو أكل مال اليتيم بغير حق بالطيب وهو الحلال الذي ما فيه حرج ولا تبعه ولا تأكلوا أموالهم إلى أموالكم أي مع أموالكم الشيخ رحمه الله سعدي بزف فسروا الان من عربيالنا بمعنى مع ونحن عقدنا المقارنه يريد تضمين الفعل معنى فعل اخر ان اتيان الى بمعنى مع يتنيون اكثر شائع بلن يرجحنا على اتباعا للقواعد واتباعا لقول بعض المحققين من الايه طيب معا بلا يفسروا سلالو ففيه تنبيه لقبح أكل مالهم بهذه الحالة التي هي قد استغنى بها الإنسان بما جعل الله له من الرزق في ماله فمن تجرأ على هذه الحالة فقد أتى حوبا كبيرا أي إثما عظيما ويزرا جسيما انقدي يدقموا أعلى الظلم نوي انقدي متبلاو ساتاتا يراسه يال راسه ገንዘብ ጋር ምትበላ ከሆነ የቲሙን ይተብቃቅተህ ያለ ይሄ እንግዲህ ከባድ ትልቅ በጣም መጥፎነትን የሚገልጽ ነው አተ እንኳን ብትበላ ይሻላል እንጂ ነው ወጅሁን ቀድም ያለው ومن استبدال الخبيث بالطيب كذا يمدبال أن يأخذ الولي من مال اليتيم النفيس بجر كسرال እንግዲህ لا يأخذ مفعول كيتيم ጥሩ የሆነውን ወስዶ ويجعل بدله من ماله الخسيسة ይሄም ከዛ ይቆጠራል ለሁለት ይፈሰራል አንደኛ እንግዲህ طيب እንኳን ቢሆን የየቲሙ ገንዘብ አንተ የራስህን طيبን ተየቲሙን መብላቱ ለአንተ ምንድነው ብለን የፈሰርን خبيث ነው ሌላ አንተ ወረድ ያለውን አይነት ለየቲሙ ተክተ የቲሙን طيبን መብላት ምን استبدال
الخبيث بالطيب نو وفيه الولاية على اليتيم يتيم من كباكب ندمي تشالم كآية ونردال لأن من لازم إيتاء اليتيم ماله ثبوت ولاية المؤتي على ماله على مال اليتيم ولاية له مالت ماسبتنا وعلبتنا وفيه الأمر بإصلاح مال اليتيم لأن تمام إتيانه إيتائه ماله حفظه والقيام به بما يصلحه وينميه وعدم تعريضه للمخاوف والأخطار እንግዲህ ዋቱ اليتامى ማለው ውስጥ የየቲምን ገንዘብ ምን ማድረግ አለበት አሉ ኢስላህ መንከባከብ ማታረፍ ይሄን ክስታረግ ነው በኋላ ልሰጠው የምትችለውና وقوله وإن خفتم ألا تقسطوا أي وإن خفتم ألا تعدلوا في يتامى النساء اللاتي تحت حجوركم التي من دالي تقسال وولايتكم وخفتم ألا تقوموا بحقهن لعدم محبتكم إياهن يهنن بتفروا فاعدلوا إلى غيرهن ميلوا مالتنا فاعدلوا الناس تاونا كالناس ليلا ودالة إلى الأجنبيات تزنبلنا فانكحوا ما طاب لكم من النساء أي ما وقع عليهن اختياركم لأن أنت انقدي مرتاجو طروي هونوتن عاقبوا من ذوات الدين والمال والجمال والحسب والنسب وغير ذلك من الصفات الداعية لنكاحهن فاختاروا على نظركم ومن أحسن ما يختار من ذلك صفة الدين كما قال النبي صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع እንግዲህ ዋቂዓ خلقን ሲናገሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሴት ለአራት ነው የሚያገባው ሴትን አሉ لمالها ولجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين تربت يمينك እንግዲህ ብዙ አልፋዞች አሉት ተሪበት የዳከም ምንም ሊኖር ይችላል እዚህ ላይ ተሪበት የሚኑ اخرجه البخاري حديث بخاري 5090ኛ حديث ومسلم 466 من حديث ابي هريره اتفق عليه نو ماله وفي هذه الايه انه ينبغي للانسان أن يختار قبل النكاح ساتاغبا ممرط علبه مالتين ما طاب لكم يا لو آية يتقمال بل قد أباح له الشارع النظر إلى من يريد تزوجها ليكون على بصيرة من عمره طيب نقدي لنا عليه خطيبة ما يتشلال حديث مطلقنا على إطلاقه አንዳንዶቹ ይገድቡታል ይሄን ብቻ ነው ማየት የሚችለው ሚለውን እና ነው ሌሎችም እኛ ግን እዛው في درسنا الحديثية من ብለናል يا شباب حديث مطلق فلينظر إلى هذا نظرت إلى هذا نبياتنا صلى الله عليه وسلم አይተها ታሉ على اياتها ابو موسى الاشعري ሌሎችም حديث ስለዚህ على كل الخطيبة ባይሆን አላህን መፍራት አለብን አንዳንዶቹ 30 20 አየን ሚሉ አሉ ምን ይሆነዋል 30 20 ይሄ ሌላ አይተ እንግዲህ አንዳንድ ነገሮች የሚታለፉ አሉ ብለናል አልሙሂም ዲን ያላት ከሆነች እንግዲህ ጥሩ ነው ሌላው ማሉ ጀማሉ ምናምኑ ያልፋል ثم ذكر العدد الذي أباحه من النساء فقال مثنى وثلاث ورباع أي من أحب أن يأخذ 2 فليفعل أو 3 فليفعل أو 4 فليفعل ولا يزيد عليها لأن الآية سيقت لبيان الامتناع الله سبحانه وتعالى እንግዲህ ኒዕማውን እየቆጣጠረ የተመጻደቀ ስለሆነ አራት ላይ ያቆማል ከዛ በላይ እንግዲህ فلا يجوز زيادته على غير ما سمى الله تعالى اجماعا مسألة ምንድነው ይያሉ ነው ያሸባ اجماعيانات ይያሉ ነው ሼክ السعدي عليه رحمة الله ስለዚህ ከአራት በላይ የለም በተለይ በሐዲስ የዛ ገይላን የሌሎችንም አሐዲሶች ሰነዱ ላይ فيه كلام ቢሉም አሳልፈናል في بعض السنة እንግዲህ ስንት አግብቶ ሰለመ ብለን አራት ምረጥና ሌላውን ተዋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ በጃሂልያ እኮ እንደፈለጉ ነው የሚሆኑ እና እነዛን ሁሉ ሚስቶቹን ይዞ ሰለሙ ስንት አስቀራሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ በላይ አይቻልም وذلك لأن الرجل قد لا تندفع شهوته بالواحدة فأبيح له واحدة بعد واحدة حتى تبلغ 4 ችግር እኮ ነው ሴት እንግዲህ ትወልዳለች ሃይድታለ አንተ አትወልድ ሃያዳታይ አትወልድ ማለት ታስወልዳለህ ግን ሃይዳታይ ችግር ነው እሷ እንግዲህ እዛ ሃይዷ ላይ አሁን በተለይ ሐዲስ ወላህ በዚህ በመከላከያ ምን ይያሉ ሃይዳቸው ራስ እኮ በጣም የተምታታ
በየጊዜው ደም አለ ትላለህ እንግዲህ ደም እዛ ላይ እንግዲህ اللطيف الخبير الله سبحانه وتعالى ይሄንን አበቃ ሁለት ፈቅዶልሃል شرط الاستطاعة والعدل 3 4 ከዛ በላይ የለም لأن في الأربع غنية لكل أحد إلا ما نذر አንዳንዶች እንግዲህ ሻዋቸው አጥንታቸው ላይ ጾማውለው የሚያፈጥሩት በፈርጅ ነው ይባላል አንዳንድ አይማዎቻቸው እኛ እኮ አሁን ተምር በልተን ውሃ ጠጥተን በየትነህ ብስኩት በየትነህ ሳምቡሳ እነሱ ግን እንደዛ ጾመውለው ሐጃይቱ በየት እንዳለች ነው የሚፈልጉት አንዳንዶች ስለዚህ ይሄ ናድር ነው አናድር ምን ብለናል لا حكم له ዛሉጋው ላይም እንደምንለው እዚህም ላይ እንደዛው እንግዲህ አራት ካላረኩት አብዛኛው ነው እንደ አራት በቂው ነው በተለይ አሁን ያለነው ደግሞ አራቶቹንም على كل الاحوال ከአራት በላይ አላህ Subhanahu Wa Ta'ala ደምድሟል ከልክሏል ومع هذا فإنما يباح له ذلك ሁለት ሶስት አራት ማግባት اذا امن على نفسه الجور والظلم ነዛል ሚስቶችን አልዘልምም አልበድልም ቁርአን ሱና እንዳለው አላህ እንዳዘዘኝ ነብያችን እንዳሉት አስተዳድራለሁ ብሎ ከዙልም ከጀውር ላ አመነ ለሱ ተፈቅዶለታል طيب ووثق بالقيام بحقوقهن لا يتمامن حقاቸውን ሙሉ በሙሉ አደርሳለሁ ብሎ ለተማመነ ለሱ ነው ይሄ የተፈቀደው فإن خاف شيئا من هذا من الظلم والجور وعدم القيام بالحقوق فليقتصر على واحدة أو على ملك يمينه فإنه لا يجب عليه القسم في ملك اليمين ذلك الاقتصار على واحدة أو ما ملكت اليمين أدنى ألا تعولوا أي تظلموا ألا تظلم وفي هذا كذا آية من الرد أن تعرض العبد للأمر الذي يخاف منه الجور والظلم وعدم القيام بالواجب ولو كان مباحا أنه لا ينبغي له أن يتعرض له ودي مطفو نقر درس نقر كونه مباح انكم بيهن ودي زا مقدم عندما يتشلك آية ونرد لنا بل يلزم الساعة والعافية فإن العافية خير ما أعطي العبد ودي زا ما درس كونه مدفرة كونه عافية ونقديه أسلموا بانديت مبقاقات ويدقموا بملك اليمين مبقاقات سلونا عافية ممرت على اللبه ولما كان كثير من الناس يظلمون النساء مظلموا سوانونه ويهضمونهن حقوقهن وينقصونهن خصوصا الصداق الذي يكون شيئا كثيرا ودفع واحدة يشك دفعه للزوجة أمرهم وحثهم على إيتاء النساء صدوقاتهن مراتهم بمسدت الله عزوجاتهم وقفافاتهم أي مهورهن صدوقاتهن أي مهورهن نحلة تفسر للبنبة أي عن طيب نفس وحال طمأنينة سساتو نفسه ودع ترقاقته ይሄንን ወሰደች ምናምን ሳት ነፍሷን እኮ እየሰጠችህ ነው እሷ ስለዚህ እንደዛ አርጋችሁ ነው መስጠት فلا تمطلوهن ማለት እንግዲህ ነግዛሬ ይያል ሙማጣ መጥሉል ገኒ ظلم ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አው تبخسوا منهن شيئا አታግዱሉን 10 ሺህ ብለሃል ሙዓጀል ተሆነ በተለይ በዛው በተባለው ሰዓት አሟልተህ መስጠት مطلوب ما يهون تنقص ما يهون وفيها أن المهر يدفع إلى المرأة إذا كانت مكلفة وأنها تملكه بالعقد لأنه أضافه إليها صدقاتهن يا الواضح والإضافة تقتضي التمليك فإن تبن لكم عن شيء منه أي من الصداق نفسا بأن سمحنا لكم عن رضا واختيار بإسقاط شيء منه أو تأخيره أو المعاوضة عنه بل لا نقر مكي فكلوه هنيئا مريئا أي لا حرج عليكم في ذلك ولا تبعه تقر وانجل يلباتهم مكتلاتهم وكسامل وفيه دليل على أن للمرأة التصرف في مالها ولو بالتبرع إذا كانت رشيدة يعني بلنا العدم لا نبيات صلى الله عليه وسلم تصدقوا سلواتهم يجورو جيت يتعات جيت يمنامن سايكر المرأة تتصرف في مالها طيب فإن لم تكن كذلك قال هو نجالو እንግዲህ ረሺዳ ካልሆነ فليس لعطيتها حكم እሷ ገንዘብ እንግዲህ ሐላፊ ሌላ ነው የሚኖራት እንጂ እሷ ተሰሩፍ የላ ለመስጠቷ ምንድን የለውም حكم አይኖረውም وانه ليس لوليها من الصداق شيء غير ما طابت به ከዚህም የምንረዳው ሰዱቃቲን ሲል ወደ እሷ ስላስጠጋው ለወልይ አምሪሃ ባቷም ይሆን አጎቷ ወንድሟ ከመህሯ ምንም ነገር እንደሌለው ከአያው እንረዳለን ወዳ ፈቅዳ በእክቲያሯ قال ستأتشوا واستكر وفي قوله
فانكحوا ما طاب لكم من النساء إن طاب يالون بمامتاتو دليل على أن نكاح الخبيثة غير مأمور به بل منهي عنه كالمشركة وكالفاجرة زانية والعياذ بالله. يقول القرآن أسلفنا لكم ولا تنكحوا المشركات إلا أسلفنا كما قال تعالى ولا تنكحوا المشركات حتى يؤمن. وقال الزانية لا ينكحها إلا زان أو مشرك والزانية من القرآن الزاني لا ينكح إلا زانية أو مشركة والزانية لا ينكحها إلا زان أو مشرك. تتمة الآية من دونه ملو وحرم ذلك على المؤمنين. فيها آية صريحة وهو اختيار إسحاق بن راهويه وهو الصحيح. أيتشال زانية ساتتوبت من ساتل ما قبت أيتشال الله من يالنا أتاقبوا ليلوتشو أميلوا له آية ما على كل الأحوال إرشادات القرآن وتفكر وتمعن مقرات مردات يقبانا لنا ساعات بسلالة تفسير الآيتين الأخيرتين نؤجلها لما بعد. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه.